حق دو تحریک پسنی ءِ کارکناں مروچی ہم پسنی ءِ بازار بند کتگ۔ مزید تفصیلات دیگ ءِ واستہ ساجد نور ہمراہداری کنگ ءَ۔ جی ساجد، مارا بگوش کہ حق دو تحریک ءِ جو کارکناں آیانا دومی روچے کہ پسنی بازار بند کتگ، آیانی چے گوشگی حوالے ءَ چے؟ جی بنش، حق دو تحریک ءِ بنجاہی راہشونانی دزگیر کنگ ءَ پد مروچی دومی روچ ءَ ہم پسنی، گوادر ءُ اورماڑہ ءِ جاورحال نگیگ بوتگ اَنت۔ حق دو تحریک پسنی ءِ زالبولاں مروچی پسنی ءِ بازار سرجم ءَ بند کتگ۔ بازار ءِ تہا آیاں روانک در کتگ ءُ پسنی پریس کلب ءِ دیما ننداک جتگ۔ زھرشانی کنوکیں زالبولانی گوشگ اش ات کہ سرکار یا صوبائی سرکار پہ زوراکی آہانی آواز ءَ گٹگیر کنگ لوٹی، آیانی آواز ءَ دبائینگ لوٹی ءُ آیانی پارٹی ءِ بزاں حق دو تحریک ءِ بنجاہی راہشوناں ظلم ءِ آماچ کنگ ءَ ایں، آیانی آواز ءَ دبائینگ لوٹگ ءَ ایں۔ اے حق دو تحریک ءِ زالبولیں کارکنانی گوشگ ءَ۔ ءُ مروچی دومی ایشا کہ مروچی پسنی ءِ بازار کہ بند کنگ بوتگ ءَ، آئی ءِ تہا حق دو تحریک ءِ سرجمیں زالبول ورکر اتاں، مردین ورکر ہچ آئی ءِ تہا ہوار نہ ءَ۔ دومی نیمگ ءَ بنش من اے ہم گوشگ لوٹاں کہ پسنی بازار ءِ تہا انجمن تاجران ءِ لہتیں مردماں، لہتیں دکانداراں مئے گوما گپ ءُ تران کتگ ءُ آیانی گوشگ ایش کہ اگاں حق دو تحریک ءَ اے وڑیں دربندیں ہڑتالے کنگی لوٹی، گڑا آ پیسرا انجمن تاجران ءَ حال بداں، دکانداران ءَ حال بداں تاکہ دکاندار بازار ءَ پچ مکناں۔ جی۔ اچھا، ساجد، انچو کہ ما رابطہ کنگ ءِ کوشش کنگ ءَ گوادر، بل نیٹ ورک نہ بوگ ءِ وجہ چہ مئے رابطہ اودا نہ بوگ ءَ۔ شمئے چے، مطلب، شما چے اپڈیٹ ہست ہے کہ اورماڑہ زیرو پوائنٹانی چے صورتحال ایں؟ نہ، چیشیں کہ پسنی زیرو پوائنٹ و مرچی پہ عام ٹریفک ءِ واسطہ پچیں۔ اورماڑہ کہ ما حال احوال کنگا ایں، اودا مئے وش نیوز ءِ رپورٹر ہم ہستیں، سرور نور، آئی ءِ گوما ہم منی گپ ءُ تران بوتگا۔ آ گوشگا کہ مروچی اورماڑہ زیرو پوائنٹ حق دو تحریک ءِ کارکناں بند کتا۔ سوبی وہدے حق دو تحریک اورماڑہ ءِ کارکن زیرو پوائنٹ ءِ بند کنگا روگا بوتگا، گڑا اودا پولیس آیانی دیم اتکا، پولیس آیانی دیما اوشتاتا، اودا کمو پولیس ءُ حق دو تحریک ءِ کارکنانی درمیان ءَ گر ءُ چیل بوتگاں۔ پولیس ءَ گوشت، ما شمارا اودا زیرو پوائنٹ ءَ بند کنگ ءَ نیلیں، بلے حق دو تحریک ءِ ہرچی کہ کارکن بوتگاں کہ آیانی تہا گپڑی زالبول ہم ہوار بوتگ، آیاں شتہ استیں اودا زیرو پوائنٹ اورماڑہ ءَ بند کتہ۔ تو باقی گوادر ءَ چہ حال اش کہ گوادر مرچی دومی روچیں گوادر ءَ موبائل نیٹ ورک بند اَنت۔ چونکہ سوبی ما ٹرانسپورٹ ذرائع کہ ہرچی است اتاں کہ گوادر ٹو پسنی پیداک اتاں، آیانی گوما ما حال احوال کتا، آ گوشگا اتاں کہ سورے کراسا حق دو تحریک ءِ کارکن موجود اَنت، آیاں روڈ ہم بند کتا سورے کراسا، باقی گوادر ءِ توکا جاورحال چی آں، آ انگتا سرپدی نیست ایں۔ جی بنش۔ ساجد، مارا اے گوشت کنے کہ مولانا ہدایت الرحمان ءِ کوئی موقف اے بابت ءَ دیما اتکا؟ جی ہاں، بنش انوں مولانا ہدایت الرحمان ءِ نوکیں، تازہ یک ویڈیو منی دیما گوستگ، آئی ءِ توکا ہمے گپ ءَ جنگا ہے کہ مروچی منا، منی تحریک ءَ را، حق دو تحریک ءَ را مرچی 2، 2.5 سال ایں مارا گوستا، ما پرامنیں احتجاج کنگ ءَ ایں۔ آئی ءَ گوستگیں دھرنا ءِ ہم حوالہ داتا وتی نوکیں ویڈیو ءِ تہا، گوشگا کہ گوستگیں دھرنا ءَ کہ ما داتا، یعنی ماہی ءَ برز ءَ دھرنا بوتا، اودا ما پرامن طریقہ ءَ داتا۔ آئی ءِ گوشگ ہمیش کہ اے دھرنا ہم مئے پرامن طریقہ ءَ دیما روان بوتا، بلے صوبائی سرکار ءَ گوادر پولیس ءَ استیں مئے سرا ارش کتا، مئے کارکن پہ زور ءُ جبر دستگیر کتگاں۔ آئی ءِ موقف ہمیش ءَ نوکتریں تازہیں ویڈیو ءِ تہا۔ جی منیش۔ باز باز منتوار ساجد نور تفصیلات دیگ ءِ واستہ۔ حق دو تحریک پسنی ءِ کارکناں مروچی ہم پسنی ءِ بازار بند کتگ۔ حق دو تحریک ءِ کارکناں نعرہ بازی کتگ، روانک ہم کشتگ۔